ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکیزہ دین میں خوش آمدید۔ اذان کے بعد کی دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آتی محمدا الوسیلة والفضیلة والدرجة الرفیعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انك لا تخلف الميعاد۔ نیا چاند دیکھنے کی دعا۔ اللہم اہلہ علینا بالیمن والایمان والسلامة والاسلام والتوفیق لما تحب وترضى ربی وربک اللہ۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ جزاک اللہ۔ اگر آپ کو یہ ویڈیو پسند آئی تو لائک، شیئر اور سبسکرائب کرنا مت بھولیے۔